پجارا کنیں، بلے شرفداراں، رمضان مبارک ءِ ارزشت و اہمیت المی انت کہ ما آئی بابتا، آئی فضیلتا بزوریں۔ و اے اسلام ءِ داتگیں پنتاں یا رہبندانی سرا عمل کنگ ءِ کوشش بکنیں۔ تو ہمے وڑا مارا بادیں ما دعا کنیں کہ امت اسلام ءِ یا امت مسلماناں اے نیکیں کار کنگ ءِ موقع برسیت و جوانیں کار کنگ بہ بیت و چہ بدی ءَ رکینگ بہ بیت۔ و شرفداراں، مئے مجلس ءَ ما دو مہمان انت، یکے و نعت حمد خوان مدامی مراگشا کیچ ایں، عائشہ عمران۔ وش اتکے مراگشا، مہربانی۔ مہربانی، شکریہ۔ شرفداراں، عائشہ عمران ءِ ماشاءاللہ آواز توار ہم وش انت و مدام مئے مراگشا دیوانا کہ نعت ہم گوشیت و مروچی ہم ما درود شریف و نعت آئی آواز و توارا اشکنانیں۔ شرفداراں، و ہمے وڑا مجلس دیما روان انت و مئے مجلس توکا واجہ راہب بلیدی صاحب ہم ساڑی انت۔ واجہ راہب بلیدی سر، وش اتکے مراگشا۔ واجہ راہب بلیدی صاحب وکیل ہیں ہائی کورٹ ءَ و وکیلانی ایسوسی ایشن ہستیں، آودا ہم وتی کردار ءَ پہ وکیلانی حق و حقوقانی خاطرا کار کنگا انت۔ و مروچی مناسبت ءَ رمضان مبارک ماہ ایں، ما ہمے وڑا اسلام ءِ اصلیں فلسفہ زانگ لوٹیں۔ و مروچی مئے مراگش رمضان مبارک بہ نسبت از وکیل انصاف، کہ انصاف ءَ ہم مارا سبق دیگ کہ غریب و نیزگاریں مردماں ہمے ماہ ءَ زکات ہم رسی کہ آہانی حق ایں و آہانی ہما ورگ و شد گژن کہ آہانی حق ایں کہ آہاں ما نہ رسگا انت، غریب شکلا بی، ہمسایگ دروشما بی، انصاف و رمضان مبارک اے حوالہ مئے سرحال ایں۔ شرفداراں، ما مجلس ءَ دیما بریں و گوں ما بنداتا ما یک درود شریف نیمگا رویں و عائشہ عمران ءَ ما گوشیں کہ یک مجلس درود شریف۔ جی۔ اللهم صل على سيدنا ومولانا محمد، اللهم صل على سيدنا ومولانا محمد، اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد۔ میرے مصطفیٰ، میرے مجتبیٰ، میرے مصطفیٰ، میرے مجتبیٰ، سا حسین آیا نہ آئے گا، سا حسین آیا نہ آئے گا، انہیں دیکھنا ہو جو خواب میں، انہیں دیکھنا ہو جو خواب میں، تو درود ان پہ پڑھا کرو۔ اللهم صل على سيدنا ومولانا محمد، اللهم صل على سيدنا ومولانا محمد۔ اللہ پڑھتا ہے درود اپنے حبیب پر، اللہ پڑھتا ہے درود اپنے حبیب پر، رحمان جو پڑھتا ہے وہ تم بھی پڑھا کرو۔ اللهم صل على سيدنا ومولانا محمد، اللهم صل على سيدنا ومولانا محمد۔ جزاک اللہ، جزاک اللہ۔ جی شرفدار اشکنوک و چاروکاں، عائشہ عمران ءِ توار ءَ درود شریف ءِ وانگ ءَ بعد دل ءَ تسلی رسیت، سکون رسیت۔ تو لازم انچو کہ ما ماہ ءِ مناسبت ءَ رمضان مبارک ءِ باندا اولی روچ انت، تو اے حوالہ ءَ باید انت کہ مارا اسلام ءِ پنت و نصیحتانی مطابق ءَ روچگی و اے دگہ نیکیں کار کنگ ءِ موقع برسی۔ شرپداراں، اسلام ءِ کہ پرز استاں درو، ایشانی پشت ءَ یک فلسفہ استیں، یک زانت و فکر و تدبرے استیں۔ ما ہمیشہ سمجھگ ءِ کوشش بکنیں، بلکن روایتی چیزاں مزوریں کہ پلانی ءَ کتا ما ایسا مزوریں۔ اور انصاف ءِ بنیاد ءَ چارگ بی کہ مارا اللہ تعالیٰ اے فرض انصاف ءَ مارا گوشی، انصاف و برداشت۔ برداشت ای بنیاد ءَ کہ نہ ورگ ءَ چہ انسان چیچو برداشت کتو کاں، صبح بگر نہ شپا۔ و انصاف ای بنیاد ءَ کہ ہما مردماں کہ ورگ رسگا نہ انت یا ہاں گژنا، تکلیف ءِ تہا، آہاں گوں من انصاف بی، آہاں حق برسیت، حقوق برسیت۔ و ہمے وڑا راہب بلیدی کہ صاحب وت ہم وکیلے و انصاف ءِ حوالہ و رمضان مبارک ءَ ما اشاں چون ہوار کریں تو پنت ءَ اے وڑ گندے۔ واجہ راہب صاحب، انچو کہ اسلام ءِ دراہیں فرض بباں، آہانی توکا یک سبق کی پنتے ہستیں۔ اور رمضان مبارک ءِ حوالہ ہم پنت گوں صبر و برداشت ہمراہی و انصاف آئیں۔ انصاف کہ اسلام ءِ یک اہم ترین چیزے کہ ہر کسا یکیں وڑا حقوق برسنت، ہر کسا بنیادی حق ہم برسنت۔ و اے ہم مارا یک قسم اشارہ، مارا سکینے داں، و اے توجہ دیائینی، دلگوش کرائینی۔ تو اے بابت ءَ چیزے گوشے۔ جی۔ منتوار، واجہ زاہدان کہ مروچی یقین باز یک مستریں روشے۔ او پاکستان ءِ ملک ءِ اندر ایک ستائی، اے رمضان ءِ ملک پاکستان ءِ وجود ہم اے ملک ایک سے رمضان ءِ مہینہ سرا تھا۔ جی۔ تو ما سمجھیں کہ صرف روزہ دارگ ہم او تی نماز وانگ ہم صرف تی ہم فرض ادا نہ باں، بلکہ اشی توکا کلش مستریں گپ ہمیش کہ تو وتی ہما کہ بنیادی حقوق استاں، انسان ءِ حقوق کہ ہما پاکستان ءِ آئین اندر ءَ مینشن ءَ کہ آرٹیکل 4 اش گر دا آرٹیکل 28 تک ہما انسان ءِ حقوق آں، تو وتی پڑوسین حق ءِ احترام کن، تو خواتین حقوق ءِ احترام کن، تو غریبانی حقوق ءِ احترام کن۔ تو اے رمضان ءِ بابرکت مہینہ ءِ توسط سرا پاکستان ملک اندرا چیزے آرڈیننس بڑتا۔ اگر صرف اور صرف زکوٰۃ و عشر کستے آنی یک آرڈیننس ءِ آرگ ءِ مقصد صرف ہمیشہ کہ ہما کہ غریب آں، غریب آر کستے اے رمضان ءِ سرا یک ہر سال ءَ کستے یک بینک ءِ حساب بوت کن اور کستے ہما کہ امیر ہیں، ہما کہ زرداری، ہما کہ مالداری، ودی سون ءِ، زیور ءِ، مال ءِ، مڈی ءِ، آ وتی زکوٰۃ ءَ کشی اور آ کستے بیت المال ءَ اور عشر کمیٹی ءَ کستے سرکار سطح ءَ جمع کن۔ تو ہمے سبب ءَ کستے پاکستان ءِ ایک کستے قانون ءِ توکا یک دو سئے آرڈیننس آرتا۔ اولی یک آرڈیننس کہ زکوٰۃ آرڈیننس ہے، اگر کس غریب بار اگر زکوٰۃ نہ رسی تو آ آرڈیننس ءِ تحت آ کستے ہما جاگہ کہ کورٹ استاں، عدالت استاں، اودا رجوع کرت کن۔ جی۔ اور سیکنڈ استیں کہ بیت المال یک مئے گورا یک آرڈیننس استیں، بیت المال اندرا ہم کستے مئے یک قانونی چیز استیں کہ ہما جاگہ کہ غریب بار زر نہ رسگیں، آنی علاج معالجہ، غریبانی کستے حقوق آں، آ بیت المال ذریعہ رسگاں۔ اور سیکنڈ تھرڈ استیں کہ اے رمضان ءِ حوالہ سرا پاکستان چونکہ یک انچو یک ملک ءِ، او کستے اسلامی ملک ءِ، اور اے کستے ضیاء الحق کے دور زمانہ سرا پاکستان اندر یک رمضان آرڈیننس آرگ بوتا۔ جی۔ تو رمضان آرڈیننس ءِ بنیادی سبب ہمیش ایں کہ تو کستے پبلک پلیس ءَ ہمدا کہ مچی، ہمدا یک مردم نشتا، تو سریام کستے تو آپ وارت نہ کنے، نان وارت نہ کنے، بلے اے آرڈیننس توکا اے ہم گنجائش ہستیں۔ یک بیماریں، آ اگر روزہ داشت نہ کن، آئی ہم گنجائش ہستیں۔ جی۔ یک مسافرے، آئی سرا روزہ فرض ہستیں۔ بلے اسلام انچو یک مذہب ہستیں کہ آ تنگ نظر مذہب نے، سختی گپ نہ جان۔ سختی گپ نیستیں۔ آئی سرا گنجائش ہستیں کہ اگر یک بیمارے آ ہم روزہ داشت، اگر آ چیز کن ثواب تو ارے کہ وتی واسطہ ہستیں، بلے اے تنگ نظری ہم کسے اسلام مذہب دیگیں کہ بھئی تو وتی پڑوسی حقوق احترام کن، تو خواتین احترام کن، چوکان احترام کن۔ اور اسلام اندر اے ہم ہستیں کہ اگر ہم کم عمر ہیں، آئی سرا ہم روزہ فرض نہیں۔ جی۔ تو اے آرڈیننس کسے ہمانی سرا لاگو نہ بیت۔ باز جوان، جی شرپداراں، راہب بلیدی باز براہداریں حوالہ، آرڈیننس و قانون و آئین حوالہ، رمضان المبارک ءِ حق و حقوق و انصاف و صبر حوالہ گپ جنگا تو لازمی ما پدا ہما گپ کہ بندات ہم گوشتگ کہ ما روایتی مہ بیں، بلکہ ما عقل و دانش و حکمت حوالہ چیزاں بچاریں و فلسفہ بنیاداں۔ تو اسلام ءِ کوڈ آف لائف داتگ ضابطہ حیات انسان واسطہ، تو آئی توکا دراہیں پہلو، دراہیں بہر یا دراہیں تک و پہنات چارگ بوتگاں۔ تو اے حوالہ بایدیں ما دراہیں چیزاں لحاظ بداریں۔ و حقوق و انصاف و صبر گپ تو اولی سرا انت، تو اے حوالہ بایدیں ما لحاظ بکنیں۔ شرپداراں، اے ماہ مناسبت ءَ کہ باندا پدا اے مئے پروگرام ہم ریپیٹ شنگ و شانگ شنگ بیت و ما گوشیں کہ ما آشا عمران ءَ گوں دزبندی کنیں کہ یک نعتے مارا وش بکنیں۔ جی۔ غم سبھی راحتوں، غم سبھی راحتوں، تسکین میں ڈھل جاتے ہیں۔ غم سبھی راحتوں، تسکین میں ڈھل جاتے ہیں۔ جب کرم ہوتا ہے، جب کرم ہوتا ہے، حالات بدل جاتے ہیں۔ جب کرم ہوتا ہے، حالات بدل جاتے ہیں۔ ان کی رحمت ہے خطا کوش گناہگاروں کی۔ ان کی رحمت ہے خطا کوش گناہگاروں کی، کھوٹے سکے سرے، کھوٹے سکے سرے بازار بھی چل جاتے ہیں۔ کھوٹے سکے سرے بازار بھی چل